پیامبر عظیم الشأن اسلام فرمودن ماه رمضان هو شهر الاستغفار هو شهر الدعا، ماه استغفاره، ماه دعاست. زمانی که درهای رحمت خدا به روی عباد بازه چرا انسان غفلت بکنه؟ وجود نازنین امیرالمؤمنین علی علیه السلام فرمودن فی شهر رمضان علیکم فی شهر رمضان به کثرت الاستغفار و دعا، زیاد دعا بکنید، زیاد استغفار بکنید در ماه مبارک رمضان. و داریم در روایت از وجود مقدس علی ابن موسی رضا علیه السلام تو این مضمون از پیامبر عظیم الشأن اسلام که فرمودن اگر دیدید از در و دیوار داره بر شما گرفتاری و بلا میباره فعلیکم بالدعا و تضرع الی الله، زیاد دعا بکنید و تضرع در خانه خدا. و نکته مهم و خیر الدعاء الاستغفار، بهترین دعا استغفاره، بالاترین دعا استغفاره. و خیر الدعاء الاستغفار.